بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في حروف الجر لا إله إلا الله ومنها رب إلى الفاكه رحمه الله من حروف الجر رب تجنبت على الجال وهي موضوعة لإنشاء التقليل رب ያስቀመጧት ተቅሊልን ለማስገኘት ነው አሉ። نحو رب عبد كيس مر بنا رب عبد كيس مر بنا سنرزل إلى من الناس يالونه لإنشاء تقليل. طيب دي عبدين يا رب مجرورانه محل رفع ነው ያን ዛመት ላይ ብዙ አዝበናል። የከይሲን ወስፎ بالنكرة ይነግሩናል። አሁን ወደፊት የሚያመጡት ላይ غالبي ነው ይላሉ። ومنه قوله منه من التقليل رب لإنشاء التقليل ከመጣችባቸው አምሲላዎች ነው አሉ። قول الشاعر على رب مولود وليس له أبو አባት የሌለው መውሉድ ብዙ ነው ብለን አንፈስም። አንድ ነው እንግዲህ ታላባት ያው ኢሳ ናቸው ከእናት ብቻ የተወለዱ رب مولود لا تقللنا تعالوا. طيب تمامه وذي ولد لم يلده أبوان ورب ذي ولد هون من الجملة وذي ولد رب ذي ولد لا تقللنا ልጆች ኑረውት እናት አባት ያልወለዱት እሱም ቀሊል ነው አደም ናቸው። يلدهن بسكون اللام وفتح الدال وضمها يلده يلده وأصله لم يلده بكسر اللام سكون الدال فسكنت اللام تشبيها لها بتاء كتف كتف لا كتف እንደሚባል يل تبال فالتقى ساكنان دال لام فحركت الدال بالفتح اتباعا لفتحة الياء እንግዲህ የላሙ ሲሰከን حاجز غير حصين ስለሚሆን እንደሌለ ይደረጋል። حرف ساكن ሲሆን የያኡን فتح አስከትለን يلده أو بالضم اتباعا لضمة الهاء ضمير لم يلده ضم ስለሆነ لم يلدو لنلستنا አስከትለን ወደ ሃው ካስከተል ነው ያው ፋሲል የለም بين الدال والهاء. أراد بالأول عيسى بن مريم رب مولود وليس له أبو عيسى أنه يفلق فتاه. وبالثاني وذي ولد لم يلده أبوان آدم عليهم الصلاة والسلام. فلذه رب مولود لا تقللنا يمتاتشو الزهلاء ما لا تاتشونه. ويستعمل للتكثير لا تكثيرهم يتقاموا على ربنا እንግዲህ ተአኒሱም ተذكيرهم ይቻላል حرف ስለሆነ ተአኒሱ حقيقي ስላልሆነ نحو ቅድሙ ላይ ስንነሳ موضوعة ያልነው وهي موضوعة ተአኒስ ይባላል። አሁን ላይ ደግሞ ويستعمل ምን ይባላል በያ እናደርግ ተذكير وتستعمل بالنلم ያው ነሰቅ واحد ሊሆን ይቻላል። المهم ተአኒሱ ተذكيሩ جائز ስለሆነ ነው። نحو ربما يود الذين كفروا لو كانوا مسلمين زلاي شارف وبهدوبت معناه ምንድነው እያሉ ነው لإنشاء تكثير ብዙ ነው የሚመኙት ማለት ነው። ሙስሊም በነበርን ብለው በጣም ይመኛሉ በብዛት። እንግዲህ እሷተል ሙእሚኒን ጀነት ሳት ይገባሉ ተብሏል። ኩፋሮች ጋር ይገቡና በኋላ የዛኔ ወንጀላቸውን መጠን ተቀጣው ሲወጡ እነሱም የዛ ጊዜ በጣም አምነን በነበረ ከዚህ ሰዓት እንድን ነበር። ወይም እንግዲህ የሙእሚኖችን ኒዕማ ሲያዩ አልሙሂም ለተክሲር ነው ዘላያ። ከዚህ የምንረዳው ኢንሻአ ተቅሊል እና ተክሲርን የምትጠቅመን ሩባ ብትሰራም ባትሰራም አሁን እዚህ ላይ አትሰራም ማ ገብቶባት ጁምላ ፊዕልያ ላይ ገብታለች ብለናል። ሩበማ ይወዱ الذين ላይ እና ማዲ ላይ ነበር የምትገባው እዛ ሙዳሪ ላይ የገባችበትን ወጅህን ካሁን በፊት አሳልፈናል። طيب
ومنه قوله لا تكثير كما تأتشبت ربا قوله عليه الصلاة والسلام يا رب كاسية في الدنيا عارية يوم القيامة عارية على المشاكلة كاسية لملو خبر مهن كاين مرفوع هنا دنيا لا يلبسا يوم القيامة راقوت ميهون بزناتشو ليه شفاف هنا اجري هنا ما يستر منامن يلبسنا راقوتاቸውን ቀጣሉና يوم القيامة وأشار الناظم الزملا إلى تكثيرنا وأشار الناظم إلى من فردت به ربة عن سائر أخواتها بقوله يريه ربة مثل ليبت كليلوች حروف الجروች አለ ያንን ሲናገሩ ወደዛ ሲጠቅሙ ምናሉ ورب تأتي أبدا مصدرة ولا يليها الاسم إلا نكرة وتارة تضمر بعد الواو كقولهم وراكب بجاوي لنيا منالو صدار الله كمعنى يتوقع لمن الناس لنا الربة لإنشاء سلونج إنشاء ميمرا هلو نقر صدارة يواجب اللتان ليلة لتقليل الناس لنا الأصلا واضح ليلة لتنيع الله تقليل نفيني مثلا ندي كالله قتلو من النمي متاو على منور قتلو ما نسي متاو ስለዚህ ወደ ነፊ ቀረብ ያለ ስለሆነ ይሄ ተቅሊል የሚባለው ነገር ነፊ ላይ የሚመራው ሶዳራ እንዳለው ሁሉ ተቅሊል ላይ የሚመራው ምን ይሆናል ወደሱ ቀረብ ስለሚል ሶዳራ አለው እንላለን طيب ሌላው ولا يليها الاسم الا نكره كهم በፊትም في باب المعرفه والنكره وكل ما رب عليه تدخل من بلوى فانه منكر يا رجل وتارة تضمر بعد الواو كقولهم مراكب بجاوي هذا ደግሞ ተጥላ ሌሎቹ حروف الجر ከሆኑ ማሸባብ ተጥለው ስራቸው መቅረቱ ሻዝ ነው ምን ሌላ حرف الجر ከሩባ ውጭ ያሉት ከተጣሉ ምንድነው የሚደረገው ብለናል መጅሩር ينصب بنزع الخافي ይቺ ግን ከጥላ ስራዋ መቅረቱ من خصائصها ነው ሌሎ ነው ሶስት ቦታ ተጣላለ ያንን ይሸርሁልናል يعني ይሄን በማለት የፈለጉት ያሉ ሻሪሁ أن رب اختصت من بين حروف الجر بوجوب تصديرها في أول الكلام الذي هي فيه ነው እንግዲህ ማንንም ቦታ ላይ رب መጀመሪያ ትምጣ ማለት አይደለም እሷ የገባችበትን ጁምላ ቀድማው ነው የምትመጣው እሷ የገባችበት ጁምላ ሌላ ጋር የተያያዘ ከሆነ የሚቀድማት ሊኖር ይችላል وبكون مجرورها لا يكون إلا نكرة ሁለተኛ የተለየችበት ሶዳራ አንደኛ ብለናል የምትጀርረው ስም ደግሞ ነኪራ እንጂ ባለመሆን وهذا የምትጀርረው ነገር ነኪራ መሆኑ አሉ علم مما مر قدم يقرأت بيتنا مما مر ማለት وكل ما رب عليه تدخل ودملو إشارة يار كاسالف ነው ወይም ካለፈው ይታወቃል والغالب أبزاهنيا قالوا وصف مجرورها بنكرة رب يجررتشو سم غالبا من الدرجة قالوا بنكرة يوصفها طيب كما أن الغالب حذف عاملها فأبزاهن يرب يدي رب من له حرف جر زائد بلن مدخلوان مبتدا አድርገን ነው የምናርበው በዛ አይመችም አሁን የሚሉት አባባል አስፋ عاملها ማለት متعلق አላት በሚሉት ሰዎች ዘንዳ ትንጠለጠላለች በሚሉት ቀውለ الجمهور ይላል መሰለኝ ይጣላል ከሲያቁ ስለሚታወቅ ነው እንግዲህ ከሲያቁ የሩባ عامل ይታወቃል ከሲያቁ የታወቀን ነገር አምጥቶ መናገር من الإطناب ነው ይባላል ስለዚህ ኢጥናብ ደግሞ መምዱህ አይደለም የሚፈልግበት ቦታ ይኖራል لكن ወደዛ ስለሚያደር ولا يكون إلا ماضيا عاملوا ደግሞ ማዲ እንጂ አይሆንም طيب نحو ሁሉንም ሸርጥ ያሟላ ሲያመጡ رب رجل صالح لقيته ይሄ ሸርጡን አሟልቷል رجل ነኪራ ነው የሚገባው ብለናል
እሷም ሶዳራዎች እንትን መጀመሪያ ላይ መጣለች ይሄ ረጁል የሚለው ቢነኪረቲን ተወስፏል ለቂቱሁ የሚለውም እንግዲህ አንዳንዶች በዚህ በኸበሩ ራሱ በመጅሩሯ ኸበር ትንጠለጠላለች የሚሉም አሉ አሁን በሚሉት አባባል ደግሞ እንግዲህ እዚህ ሚሳል ላይ ቢዘከር እንኳን ብዙ ሚሳል ላይ عامل يتعلل لنا وقد يجر بها ضمير غيبة كما تقدم نعم رب نعم هل تعوك عامله أمالتنا المال مرحبا مالا نملس البتالن حسب عملها مالت غالب وصوان ينطلطلو ነገር ትንጠለጠላለች ካል የሚያንጠለጥላት ነገር መጣሉ غالبي ነው መጣሉ غالبي ነው ያልንበትን ዒላ ምንድነው ብለናል ከሲያቁ ስለሚታወቅ ይላሉ همع الحوامع ብለው ኢሻራ ያረጋሉ እሳቸው በመህዙፍ ሳይሆን የምትንጠለጠለው ለመጅሩሯ خبر በሚሆነው ማዲ ነው የሚንጠለጠለው በሚሉ ሰዎች ይሄው ለቂቱሁ ባለው ላይ ነው እናንጠለጥላት ማለታቸው ነው طيب ሌላው وقد يجر بها ضمير غيبة كما تقدم አሳልፈናል እንግዲህ ሩባ ضمير ትጀርራለች ضمير جرر ስትመጣ ያ ضمير ምን ይሆናል ብለና ሶስት አቅዋሎች ያሳልፈናል في مطلع هذا الشرح ربه فتية دعوت إلى ما يورث المجد دائبا فأجابوا زالي ሶስት ቀውሎች አሉ ብለው መስአላው ላይ ሙተረጅሁን ብቻ አንዱን ብቻ ራጅሁን አምጥተዋል ፈዋል ብለና እንደዚህ ከሆነ ህጉ فيجب إفراده وتذكيره وتفسيره بنكرة بعده بباب ضمير الغيبة كجررت رب يجررت ضمير الغيبة مفرد مهونو قدلال تذكير مذكر مهونو قدلال كذابوا هلا يفسروا دقمو بنكرة بعده منصوبة على التمييز من تمييز المفرد ما لا تاتون مطابقة للمعنى لكن نكرة لضمير صحيح مطابق متهنو لمنون مطابق متهنو لمعنى الكلام كلامه تضمن يرجون معنى تسمعني ما هنا اللبا طيب نحو ربه رجلا أو امرأة أو رجلين أو امرأتين على متام إن أنت نسأله إلو ما معنيين ويا أو رجالا أو نساء يتبالى بكلامه مثل ما يهونا نكرا السن بس يفسر الله يا ضمير الغيبة ضمير راسه من دنا ولا ميلو انت ملست ولن كنت متكاسكوبات بوتا الأقوال الثلاثة ما يتم وكثيرا ما تحذف ربه مع بقاء عملها وتارة تضمر بعد الواو يالون دق محل سيارقو بزوق الزي ربة تتعلالج سراوى مقرتها قارار وذلك بعد الواو كثير كقوله وليل كموج البحر أرخى سدوله علي بأنواع الهموم ليبتلي وليل كموج البحر أرخى سدوله وليل مالت من مالت نبيالنا ورب ليل وحذفت رب فجرت بعد بل والفاء وبعد الواو شاع ذا العمل إلى صاحب الخلاصة نجدي كثير على أكثر على يواون أكثر نملو بالنسبة للفاء كثير نلوال بالنسبة للفاء والبل أكثر لنلونه يا فاء دقمو بالنسبة للواو كاين قليل نو وبالنسبة لبل كاين استم كثير نو بل أقل نو يا متعاله اللون ثلاثة وليل رب ليل مالتنا ولنا
كموج البحر أرخى سدوله مقارجاون يلقى مالتنا شلماون مالتنا علي بأنواع الهموم ليبتليني إن اللي موكر مالتنا أصبر على صبر سل وليل بلو يهي يتجرروا بتتعالتشو ربنا አሁን ይያሉን ያሉት እንግዲህ ግልጽ ይሄንን ሷተት ኢላ ስራዋ ቀርቷል ሌሎች ምን ይላሉ ምን حروف الجر ዋው ሩበን የሚቆጥሩ ሰዎች አሉ ይቺ ዋዊቱ ሩበን ተክታ ምን አደረገችው የሚሏል ጀረረችው እሱ ባይት ነው አይ ومثله مثل هذا البيت وراكب بجاوي ያለው መትኑ ላይ ያለው مثال الناظم የዙሃም ሳያ ነው ሩበተ ጥላ ነው ማለታቸው أي ورب راكب بجاوي أي بعيرا بجاويا يفسروت بجاوي مالت بجاو ودمبال يتنسب جمال مالت نوال أي منسوبا إلى بجاء بفتح الباء الموحدة والجيم قبيلة مثالا من العرب في بر سواكنة سواكن بمبال بر ذاك بابي يمجنو የአረቦች ሐረጎች ናቸው ቀቢላዎች ናቸው አሉ ራኪቢን በጃዊ እንግዲህ መጥኑ ላይ ኢዕራብ ስላሳለፍን እዛ ላይ ሙራጃዓ ማለት ስለዚህ ከዋው በኋላ ምንድነው አሉ كثير وبعد الفاء قليل كقوله እንግዲህ بالنسبه لما قبله واو ጋር ካነጻጸር ነው ቀሊል ነው ይያልን ነው بالنسبه لما بعده ካየነው ደግሞ ምንድነው ብለናል ይሄም ራሱ بل لا كان نصاصر كثير نص طيب كقوله فمثلك حبلى قد أرقت ومرضعي فألهيتها عندي تمائم محولين وملو تمام لا مما علامات أو مثلا المهم امرؤ الكيس نو فمثلك رب مثلك نو يالنا حبلى ارجوزي هونك قد طرقت ومرضعي طرقه ማለት አታሁ ሌላ ለሊት የመጣሃትና ከሚያጠባብ ከምታጠባብ ማለት ነው مرضع እንግዲህ ወንድ ስለማያጠባ አያስፈልገውም في وصف المرأة ذا تضع منه وتذهل كل مرضعة የሚለው እዛ ላይ ሙባሽራ ለማለት ነው ማጥባትን ፈዲዋን ለልጇ ያጎረሰች ለማለት እንጂ አለዛ ሰው ይርضع ስለማያረግ مرضع እና حائد እና حامل እና طامث ታያስፈልጋቸው فالحيتها عندي تمائم محولي ይላል መጨረሻ ቤቱ ከአመት የሆነው ልጅ ተማኢም የተደረገለት ያላት ከሷ ያሻገልኳት ነው የሚለው ማዕናውን لا نحتاج اليه كثيرا المهم እኛ ሻሂዳችን ከፋይቱ በኋላ ተጥላ ሩበ مثلን ጀረረች طيب بدي تمائم تميمة جمعنا من تعلق تميمة فلا أتم الله له وفي رواية فقد أشرك صدق مجالا له تمائم وعند كان يبقون تمائم محول معنا تعمتي مولاو مالتنا نقول اللي جامت سي مولاو تنشاف أنت بات بجمرال بذا ساعات سويت عين يعرفبتال كاين يدنال بلو نقول نقول إن تمائم منامن የሚያስበት المهم هي ያዛችሁ ትንሽ ሸርሐል ብሎ ሞከር አድርጓል እዛ ላይ ታያላችሁ እኛ ሻሂዳችን ከፋ በኋላ ሩበ ተጥላ ስራዋ መቅረቱ ይሄ من خصائص ሩበ ነው بالنسبه للواو قليل ነው ያልን وبعد بل اقل ከበል በኋላ ደግሞ አቀል ነው አሉ ከقوله بل بلد ملء الفجاج قتمه ሩበ በለድን ማለት ነው በል በለድን ማለት በል ሩበ በለድ እንግዲህ ከሀገር ማለት ነው ሚልኡ الفجاج መንገዱን የሚሞላ የሆነ ቀተሙ ማለት አቦራው لا يشترى كتانه وجهرمه ነው ተማሙ ይላሉ የልብስ አይነቶች ናቸው እነሱ የማይገዙ ማለት የሌለበት ነው البلد المفازة والفجاج الطريق وقوله جهرمه أراد الجهرمية بياء النسب وجهرم كجعفر بلد بفارسة تنسب إليه الثياب وأراد بقوله لا تشترى أي أنه ليس فيه كتان ولا جهرم لا أن ذلك فيه ولكن لا يشترى فذكر اللازم وهو انتفاء المشتري لذلك وأراد الملزوم وهو انتفاء الكتان والجهرم النوم منه والقتم الغبار ስለዚህ
بل بلد ملء الفجاج إيه ملء خبر مقدم أرجو يعربان كتمو مبتدا مؤخر እንግዲህ ጅምላው በለድ ለሚለው ሲፋ ሊሆን በሩባ የገባችበት መሐሉን ካየን ለፍዙን ካየን ብለናል في محل الرفع لن في محل الجر ይቻላል خبሩ ተጥሯል ተረክቱ ነበረ ብሎ ተውጂህ ያደርጋል طيب تتمة قد تتصل بها الكافة فتدخل على الجملة الاسمية رب لاي ما كافة የሆነችው እሷን ከመስራት የምትከለክል ማ ተገባባትና በጁምላ እስሚያ ላይ ሙختص ከሆነች በኋላ መልካፋ ስትገባ ጁምላ ፊዕልያም ጁምላ እስሚያም ላይ እንድትገባ ታረጋታለይ طيب ትናንት ምን ስንት አርቦች ዘክረናል ያጀባ ማ ገብታ ማትከለክላች فبما نقضيهم ላይ ስንትና ወጣው ሶስት ነው አራት ነው ثلاثه حروف وبعد من وعن وباء زيد ما فلم يعق عن عمل قد علم وزيد بعد رب والكاف فكف اسكت لو منه وقد يليهما وجر لم يكف نزا ሶስቱ ላይ ገብቶማ ሳይከለክል ይመጣል ካፍና ሩብ ላይ ተጨምሮ ደግሞማ ተከለክላለች አሉ ጋሊቡ መከልከሏን ገብቶ ሲያበቃ በቀሊል ሳይከለክልም ስራን ይመጣል ይላሉ وقد يليهما وجر لم يكف ስለዚህ ወደሱ ሲጠቅሱ አሁንም ይሄ ሰውዬ ሩብ ላይ መልካፋ ትገባና ሩብ ጁምላ እስሚያም ላይ ትገባለይ ይሄ ታወቀ ነው ማን ባትገባባት ሙختص حروف الجر من حروف الجر ናት ካልናት ምንድን ነበር የምትሆነው በስም ላይ ነው የምትخصصው نحو ربما زيد قائم ስለዚህ እቺ ማ ምንድነው ምንላት نعم كافة وعلى الفعلية نحو ربما قام زيد قدم قرآن من مثال أمدتنا في آية الحجر ربما يود الذين كفروا እንግዲህ ማ ገባችባት ነገራችን በተፍቂት ነው ربما የሚቀሩ ይኖራሉ وهذا من لغاتها لغة ላይ ብዙ አይነት አቀራሮች ስላሏት ربما طيب ስለዚህ ማ ከገባች ያው ትከለክላታለች ከስራ ሁለቱም ጁምላዎች ላይ ትገባለች ሊሉ ነው وقد تكون ما غير كافة فيبقى عملها ما ደግሞ غير الكافة ልትሆን ትችላለች غير الكافة ከሆነች اختصاصها بالجملة الاسمية من هنا እንዳለ ይቀጥላል ማለት ነው አትከልካል ከለከለቻት ስራው አይቀርም ከቀውሊሂ ربما ضربة بسيف صقيل بين بصرى وطعنة نجلاء سيل ይኸው ማ ገብታ ሲያበቃ ضربتين جرራ መታለች ሰይፍ صقيل ማለት የተወለወለ ሰይፍ ማለት ነው ዝገት ምናምን የሌለበት በሱ ብዙ መተናል ይያለ ነው ቡስራ በሚባል ሀገር እና በይነ ቡስራ ብቻ ለበይነ እንግዲህ መሃል ማለት ነው በይነ تعدد ያስፈልጋት የለም ይለው የቡስራ ማለት بضم الباء بلدة بالشام أي أماكن بصرى بين يوني فحذف المفوز فالمضاف وقيم المضاف إليه مقامة وطعنة بالجر عطف على ضربة والنجلاء بالمد الواسعة البينة الاتساع لذا بين أماكن بصرى مالتنا بصرى ቦታዎች መካከል ይሄንን ብዙ አርገናል ሲል ضربتين جرራ ተሰምታለች ነው የሚሉት ባቡ حروف القسم ካፍም እንደዚሁ ናት ካፍ ላይ ገብታማ እንግዲህ ግር መንገዳችንን ሩበን ተዘከርና ይቀር ማለት ነው ማ ከገባችባት ትከለክላታለች ካፍን ከመጀረር ጋሊቡ ይሄ ነው ተሰምቶም ጀርራ ማ መግባቷ ጋር ካፊቱ ሳትከለከል ሰርታም ተሰምቷል ብለን ابن عقيل ላይ ሚታል ዘክረን አሳልፈናል طيب ከዛ حروف الجر ላይ አንድ 14 ሐርፎች ዘክረዋል ብለናል الحريري አሁን ደግሞ 3 ሊጨምሩ 14 ላይ 3 ጨመር ስንት ይሆናል 37 እዛ ላይ 14 በመሆኑ ከተስማማችሁ ነው ሁላቸውም 20 ናቸው ብለዋል ፋቂ ስንት ተው ማለት ነው ከ20 17 ተዘከሩ
صوستي كرام مالن. طيب وقد باب حروف القسم وقد يجر الاسم باء القسم وواوه والتاء أيضا فاعلمي لكن تخص التاء بسم الله فأولا جذبيت لنا بنان نسخة ولكن من نسخة لا إلا ها يلم لكن نوم هنا من قدي من الرجز نولنا لكن تخص لا نوم هنا مستف يونا لكن ملو وكذبارك لكن تخص التاء بسم الله ولكن تخص التاء بسم الله إذا تعجبت بلا اشتباه من حروف الجر أحرف القسم وهي ثلاث هي مع الله حرفوش مع الله نميمرو سوسناتشي والو من حروف الجر قطرالو الباء والواو والتاء نزناتشو مدي باء أصلنات واو يباء فرعنات تاء دغمو يواو فرعناتشو قدم تكتلاتشو نيزون ميهد وإنما أفردها بالذكر من حروف الجر مهوناتشو غار باب عقد يارغلات سياوسو بچاچون ياوسوات لدلالتها على القسم على المقسم به مما لبت نجر لا يسلميمرونا قالوا عندنا والاختصاص القسم بأحكام وفروع عندنا قسم የሚባለው ነገር ራሱን የቻለ አህካሞች ስላሉት ነው እንግዲህ ቀሰም ያለው ጀዋቡ ላይ ላም يتلقى بلام ونون التوكيد يገባበታል ወይ ናፊያ ይገባበታል ይያሉ እንግዲህ ብዙ የሚሉት ነገር ተውኪድ ይመራል ወይ ደግሞ ከሱ በፊት ላለው ነገር ይሄ ጁምለተል ቀሰም ሙአኪድ ነው ይያሉ የሚያመጡት አህካም አለ እሱ ስላለ አለፉት አህሩፎች ላይ ይሄ ማዕና ስለሌለ ለብቻው የዘከረው ለዚህ ነው ይላሉ ፍሩዕ ቅድም የዘከርናቸው ናቸው ዋዊቱ የማን ፈርዕናት ብለናል የባይቱ ታይቱ ደግሞ ስለዚህ ሁሉም እያጠሩ ይመጣሉ ዋው ላይ ትንሽ ተውሲዓ ይኖራል ቀጥሎ ደግሞ ዋው ላይ ትንሽ ተውሲዓ ይኖራል እዛ ላይ አንደኛው ضيق ያረጋግጣል ይሄ ስላለ ለብቻ ወልባው አስሉ አህሩፍ القسم አስሏ ከቀሰም አህሩፎች የመጀመሪያው አጥንቷ ባናት አሉ ولهذا يجر بها الظاهر والمضمر اصل سلوان وان كان الواو اكثر استعمالا منها እንግዲህ ማላ ላይ በእስትዕማል በኩል ስናይ ዋው እንኳን ቢበዛ ቢሆን ሰውየው ሲምል والله ነው የሚለው በብዛት ግን አሉ አህካሞች ላይ ስናይ አስሊቱ ባናት አሉ طيب استعمال منها مالت من الباء نحو بالله وبه لا افعلن تلال بالله اسم الظاهر لا يقبل به من لا يقبل مضمر لا ويجمع بينها وبين فعل القسم اصل سلهونج الصاننا فعل القسم مكاكلم مسبسب يتشالال نحو اقسموا بالله جهد ايمانهم بعده من الصور እንግዲህ እንደዚህ ይኖራል ነህልም ይኖራል الانعام ይኖራል ፋጢርም ላይ ይኖራል እሱ ያንኛውን ተخريج ያረጋል ሙخرج የሚለው ሰውዬ طيب وتستعمل في السؤال يعني كمن خصائص هي ذكرنا اصل لمهونه نحو بالله اخبرني تلال بالله اخبرني الله ጠይቃለሁ ንገረኝ ይሄንን ነገር ነው والله اخبرني ግን ምን አይልም ሊሉና አይባልም واما الواو فتختص بالظاهر واويتو بالظاهر ነው የምትخصصው اسمن ظاهر ላይ እንጂ مضمر ላይ ገብታ التسماتم نحو ياسين والقرآن الحكيم يا القرآن ميلو مندنو يالونا اسما ظاهرنا ايه فرع لما هنا ولا يجمع بينها وبين الفعل فلا يقال اقسم والله اقسم بالله اندمت او اقسم بالله جهد ايمانه من دال والله بينها وبين فعل القسم اي السبسب مال كما يقال اقسم بالله فهي عوض عن الباء والفعل واويتو ثماننا ثمان عوضنا تال تباؤنا تفعل القسم يتتكاتنات ስለዚህ بين العوض والمعوض عنه لما يستبسب واويتنا فعل القسم وبان دائما تمر ولا تستعمل في السؤال فلا يقال والله اخبرني كما يقال بالله اخبرني بز سناي
እንግዲህ ዋዊቱ ፈርዕ ሆነች ባይቱ ምን ሆነች አስል ሆነች በእስትዕማል ከመጣን ማን ነው የሚበዛው እያልን طيب ባን እንጠቀም ለማላ واو ነው ሰው የሚጠቀመው ባብላይ طيب واما التاء فهي كالواو عند واويت ናት አሉ ولا يجمع بينها وبين الفعل ولا تستعمل في السؤال ይሄ እንደ ዋው ናት ብለናል በዚህ ከዋዊቱ ደግሞ የምታጥርበት ሌላው وتختص بالظاهر ይሄም እንደ ዋው ናት ولا يكون ذلك الظاهر إلا اسم الله عز وجل ببول واويت لاي لفظ الجلالة ሊሆን ይችላል أي اسم ظاهر تجرر عليه لنا الواو القسم ودتأيت سنمتاس اسم ظاهر هنا سيابك من مهنا اللبت يا الله اسم كالهنا يهون يا الله اسم مالت لفظ الجلالة بتشانو ويلي لهم سموتشو ناتشيهم يلو لاي إلا يال بزا خلاص علي من البيت عن ببيال وخصوص بمذ ومنذ وقتا وبرب منكرا والتاء لله ورب العالمين تائت تعالقسم لفظ الجلالة رب ملو لفظ لا يبتشانو متقباو تالله مالت تشلال تربي يتشلال مالتاتشون ليلة الرحمانس سو أيهنم مالتاتشون ورب مالتاتشون سلزه اسما ظاهر هنا سيابقى يا اسما ظاهر إلا اسم الله انجي أيهنم عز وجل نحو تالله تفتأ فلا تستعمل في غيره في غير اسم الله تاء عن تكمات مالو لمن ببال لنقصانها عن الواو كواو بدل وسلوان الجسوا الذي هو يا واو أنقص من الباء واو كباء أنقصنا بلن أنقص يهونبتن مسائل ذكرنا يتشدم كواو سلم التقول اسما ظاهر هلا لا أتقبام تحياتك ليلة بلت الرحماني قليل إلى المسألة ونبوتا وتحياتك الملون دقمو وحياتك مالتنا وتحياتك مالت سوشال ذنو إلى أصلا بحياة ممال أي تشالم لنا الأيمان والنذر بقربنا يكررانه في صحيح الإمام البخاري سلسله حروف الجر بما فيها حروف القسم بزه يقالوا ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على والذي نفسي بيده ضميرنا ولا والذي هذا والذي اسمه ظاهر የዛሂር ተቃራኒ መውሱል ማለት አይደለም አይደል من ظاهر ማለት የሚቃረነው ማን ነው በሱ ሙቃቢል ዛሂር ማለት ضد المضمر ማለት አይደል ضد الضمير ነው ስለዚህ ራስን የቻለም ስም መውሱል የሚለው ቢሆንም الذي اسمن ظاهر من ظاهر ሆኖ ሲያበቃ እንግዲህ ظاهر ሆኖ ሲያበቃ እኮ ብዙ ስም ያለው አለ اسمن ظاهر ሆኖ مفرد ይኖራል ሙሰና ይኖራል ጀምዕ ይኖራል አሁን እንዳለው እሱ ምንድን ይኖራል መውሱል ይኖራል ሌላ ስለዚህ ሙድመር ያልሆነ ማለት ነው የተፈለገው والله سبحانه وتعالى